يقول يا صالح اسلم والمدايح مثناه، والبيت تركز لك بروس الجبال، من نجد إلى باب المكلا وميناه، من البحر الأحمر لحد الشمال، كفون ولد كفون عريب ومجناه، مجنى صقور ما تمل العوالي، سلمت يمينك يا الذي دوم يمناه، تقدر على صيد الفعول الجزالي، عز الله إن يوم قمنا نخيناه، ما قالنا في جال وانت انفجالي، قال ابشروا والحلف ما قد نسيناه، والكفو يعرف الظروف الثقالي، واللي نصانا يبشر بما تمناه، ما نحتجي خلف صفوف الرجالي، نظهر في وجه الموت ما حن بنشناه، على الجماله نحتزم ما نمالي، واللي نصانا يبشر بما تمناه، ما نحتجي خلف صفوف الرجال، نظهر في وجه الموت ما حن بنشناه، على الجماله نحتزم ما نمالي، بني سويد ويا جماعة ومبناه، ذيك الحصون الشامخات الطوالي، أنقل لكم قولا عن الريث معناه، لكم بياض الوجه أول وتالي، موقف ولدكم موقف الكفو يهناه، موقف ولدكم موقف الكفو يهناه، مجد عظيم وصار مضرب مثالي، بنى لكم صرح عريض شهدناه، يشهد عليه الريث ما به جدالي، صرح من المدح الحقيقي رويناه، يبقى مدام أيامها والليالي، فخر من أقصى الشرق الأوسط ليدناه، لعدوه للسلطنة والجلالي.